میری بات ہے، ترے دیہاڑے ہو ڳئے بابا جی ذکر کراندے آ، مجمع زمین مل ڳئے، میں بی بی توں پنیا ہی نہیں۔ پٹیالہ نوکر ہاں بی بی the, میرے پاسے میں پیا آہدا علی دا ذکر کر تے مومن ازمائے، علی دا ذکر کر تے مومن ازمائے۔ او ذکر چ نہیں آندے، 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 جو خمر توں بھڄے ہوئے نے۔ ہتھ چا حیدر۔ او ذکر چ نہیں آندے، او ذکر چ نہیں آندے، جو خمر توں بھڄے ہوئے نے۔ ہاں، ذکر۔ زندان دے در تے رت رو کے رہیا آہدا پیر سجاد اے۔ مر بھیݨ ڳئی ہئی زندان دے وچ، پیا منگدا ہا امداد۔ اللہ تہاݙی ہائے قبول فرمائے۔ بڑا سوہݨا استقبال کیتا ہی۔ ترے دیہاڑے ہو سڳدے مصائب پڑھیا ہووے، لیکن جو میں پڑھیا ڳیا نا جی، میں او نہیں پڑھدا۔ میں اس توں ہٹ کے دو جملے پڑھدا۔ بی بی دے دکھاں دے۔ ہر ویلے روندی ہئی۔ کہیں ویلے آہدی ہے، بابا، بابا تیرے قاتلاں دیاں دھیاں ٹھنڈا پاݨی پیندیاں۔ بابا میں دھی وی تیری ہاں۔ تھکی نال واسطے ہائے کرے۔ بابا میں پاݨی منگاں، مینوں نہیں ݙیندے، حیواناں نوں ݙے ݙیندے۔ میں صدقے جاواں، اللہ تہاݙی ہائے قبول فرماوے۔ اگر حیواناں توں بچ جائے، بابا میں خالی جام لے کے کھڑی رہندی ہاں۔ بابا میرے ویہدیاں زمین تے سٹ ݙیندے۔ بابا پاݨی مینوں نہیں ݙیندے۔ ݙو بھرا میرے اپݨی مثال آپ موجود ہن۔ ذاکر دی عزادار دی جتی دی دھوڑ میرے سر دا تاج ہے۔ شاید اس جملے تے بابا جی میں منبر چھوڑ جاواں، اگر بندے نوں جملہ سمجھ آ جاوے۔ میرا جملہ نہیں، اللہ درجات بلند کرے غضنفر عباس گوندل صاحب، جملہ انہاں دا ہے اور عزادار دی زندگی دا روڳ ہے۔ سیالکوٹ پیا پڑھدم، دھیان میرے پاسے رکھیں، جیندے گھر چ دھی ہے نا، او مینوں ویکھے ہک واری تے جملہ مکمل ہو جاسی۔ سیالکوٹ پیا پڑھدم، مراکیہ وال، اس میرے بعد پڑھنا، میں ایہو جملہ پیا آکھاں تے مینوں آہدے، سید ٻہہ کے میری ڳل سݨ۔ میں پڑھدیاں تلے عقیل بھائی ٻہہ ڳیا، اس میرے کن اچ محمد حسین سچی جملہ آکھیا، ایں دروازہ ہی بھائی مرتضیٰ، میں بابا جی اس پاسے ٹر پیا، میرے پچھے آ ڳیا۔ مینوں آہدے، توں سید ہیں، میں امتی ہاں، منبر تے جا تے جملہ توں پڑھ۔ میں بابا جملہ آکھیا، میرے وس اچ نہیں، میں مر جاواں ہا۔ میں ماتمی تڑپدے ویکھن جو جملہ سمجھ آ ڳیا۔ میں کہیا ݙس، اس آکھیا شام دے زندان اچ حسین دی دھی رو کے آہدی ہے، بابا تیرے کپڑے عرشاں توں آئے، اکھیں کھول میرا چولا ویکھ۔ بابا توں جبریل دے پراں تے سمدا رہیا ہیں، اکھیں کھول میرا بستر مرحبا۔ اللہ تہاݙی ہائے قبول فرماوے۔ باللہ حسین دی دھی توں میں ذرا دعا۔ زندگی ہووے، زندگی ہووے۔ بابا توں مہر نبوت دا سوار بابا۔ بابا تیری دھی نوں سمݨ دی جاہ نہیں لبھدی۔ ایسے ویݨ کرے آ، نگری ہلے آ۔ سپاہی یزید کول آ کے آہدے، نوکری نہیں کرنی۔ کیوں؟ ہک بچی روندی ہے، جدوں روندی انج لڳدے قیامت آ ویسی۔ ہݨ چپ کر۔ سپاہیاں نوں آہدے، جاؤ قیدی نوں لے آؤ۔ سݨیاں تہاݙیاں ڳلاں، لیکن آؤ میں دو منزلاں اوکھیاں پڑھاں۔ جاؤ قیدی نوں لے۔ ادھ رات ویلے میرے امام نوں بلایا نے۔ سجاد، جیڑھی بچی روندی ہے، کیا لڳدی ہے؟ فرمایا، میں غریب دی بھیݨ ہاں۔ ہس کے پئے آہدن، چپ کرا، میرے سپاہی نوکری توں جواب ݙیندن۔ سید آہدے، مشورہ ہویا، اڄ دے بعد نہیں روندی۔ ݙے مشورہ۔ سید آہدے، بابے دا سر ݙے، اڄ دے بعد نہیں روندی۔ آہدے، کوئی گارنٹی؟ رت ودھ ڳئی تے رو کے پئے آہدن، وعدہ ہویا نہ ہوسی۔ اے میری مجلس ہے، تیرا رات دے اس ویلے رہ کے تیسرے ݙیہاڑے ہائے کر لیݨی بڑی بات ہے۔ نہ ہوسی تے نہ روسی۔ کوئی سنی بھرا ٻیٹھے، جے میں اوکھے جملے نہیں پیا پڑھدا، تیریاں سݨیاں ڳلاں نہ، میرے پاسے ویکھ۔ کوئی سنی بھرا ٻیٹھے، اوندے واسطے شیعہ رو پوندن، لیکن سنی بھرا جیں توں مننے تینوں اودا واسطہ، اسی کملے نہیں، اسی پاگل نہیں، اسی جھلے نہیں۔ رات دے اس ویلے تیسرا ݙیہاڑے اسی کٹھے ہاں، تے پھر ذاکر فضائل پڑھدے تے داد ݙیندے، دکھاں دی ڳل شروع ہوندی تے انہاں دی ہائے اچی ہو جاندی ہے۔ وجہ کیڑھی آ تینوں ݙساں، حسین۔